Aştan çokkiye beguain çok. Aşti leva çar daran. İçarendar ti çokkan. Aga to leva gune. Miana yak zanterin dare mekke. I zanterin dar nizame. Aga to leva gune guda nizama oti sarabejan o jahlat be. Aga ti çarin çok gu nizama lagaga pad. Dem pachir kapta. Beza ayani poşt borza bud o dem ma aka. Guda thra mubarak bibid. Tei baht padat ka. بزنتی چاریں چوک سی ایس ایس آفیسر بوتاں یا وزیر اے دیم پچیریں چوکاں تو امیرنگا بچار بزاں شان سیائیں کوٹک گورائیں او نظام پرمان برداری وتی سارش جہلا کو تک او پوشتش نظاما ایشاں اوٹ کٹ تک پا ایشاں تماشائی چاپ جنا احوالکار تامر جوڑ کنا اے تامرن شنگ کنا اے دیم پچیری اے پرمڑائیں ندارگا گشو کے لفظاں رپورٹ جوڑ کنا لائب کنا تماشائی اکی دومیاں مرادباتی دیاں کھلانتا کپتگیں تی باہت دیم روئی کنان کا داں وطا نظام کا دا سر کا اگا تی چوک دیم پچیر ماکپاں او درست دل پا بہلاد گو سر برزیا جالات بے بان اما ابدار نہ باں بلے آئینی نمبر نیم باں آ پارلیمانی سیاسی یا بیوروکریٹک معاولا سومند چوک گشک نہ باں صحافی بودکاں اشان یکساں پا نادل کشی بگیراں بلے پدا بہانہ کنا کہ اظہار رائے سرا پابندی ہے ای لیب ارکجا بودکاں دمکی تہا کھلگو کوچگاں یا شہریا بس چار چوکلوٹی یک زنڈتریں دارے او لہتے کل بلے او تماشائی کیمرہ پنڈنگ گرانٹ صحافی و انتظامیہ ای لیوارا چھ دمکی لیبیا یک پارلیمانی لیبے جوڑ کت کنا بلے اگا چوکھانی جند بیگوا بے گوڑا سائیں روچاں پد چارمی روچ چوکھانی پد جنگ روچیں نی باریں تماشائی کیمرہ لائب تامور و عکس کائنت یا دفعہ 104 لگیت